Yasir, Echo Sound and Music Centre, Mangrotha Road, Taunsa شریف۔ کر معاف فقیر متھاجی ہے، آئی رنداں کول جگیر کتھاں، ٻئے سال توں ݙوہڑے نال گھنیں، فی الحال میں آپ فقیر کتھاں۔ ہتھ کنگݨ کلابے کہیں دے ہن، ٻیا خود میں میر امیر کتھاں۔ ہا طارق چولا ڳل ڈھہے پئے، کئی لیر کتھاں، کئی لیر کتھاں۔ دیرے پیا ویندے میݙا یار سانولا، گھدی آویں پھلاں دے توں ہار سانولا۔ دیرے پیا ویندے میݙا یار سانولا، گھدی آویں پھلاں دے توں ہار سانولا۔ دیرے پیا ویندے میݙا یار سانولا، گھدی آویں پھلاں دے توں ہار سانولا۔ اے دھاہیں درد دیاں دارو نہیں، کیوں دھاڑ کڈھاں، کیوں لیک لڳے، توڑے زندگی موت برابر ہے، ہر ساہ زندگی دی بھیک لڳے۔ راہاں روز نبھیندی چپ دے وچ، میکوں چپ وی چپ دی چیک لڳے۔ میں عاصم ہر رنگ راضی ہاں، جیویں سائیں ہوریں کوں ٹھیک لڳے۔ کریں میݙا پورا اے توں پہلا پہلا شوق وے، خوش وسیں توں شالا وسے تیݙی جھوک وے۔ کریں میݙا پورا اے توں پہلا پہلا شوق وے، خوش وسیں توں شالا وسے تیݙی جھوک وے۔ ہار پچھوں ٻولیاں نہ مار سانولا، گھدی آویں پھلاں دے توں ہار سانولا، گھدی آویں پھلاں دے توں ہار سانولا۔ دیرے پیا ویندے میݙا یار سانولا، گھدی آویں پھلاں دے توں ہار سانولا۔ اے خوشیاں ہن ہئی ڳل تے ڳل، ڳل 14 آنا بھل بھل ہئی پئی۔ ہا مست بہاروں شاد چمن، وچ پکھیاں دی کل کل ہئی پئی۔ ایݙوں سینگیاں سانگ سہیلیاں دے، اوݙوں سیج سہاڳ پنل ہئی پئی۔ شاہین راز ہا خواب وانگے، اکھ بھالیوں پیریں تھل ہئی پئی۔ گھدی آویں ولی دے توں دیرے دی نشانی اے، شالا جند جیوی اتے ماݨیں توں جوانی اے۔ گھدی آویں ولی دے توں دیرے دی نشانی اے، شالا جند جیوی اتے ماݨیں توں جوانی اے۔ ہار نہ توں ݙیویں اے وسار سانولا، گھدی آویں پھلاں دے توں ہار سانولا۔ دیرے پیا ویندے میݙا یار سانولا، گھدی آویں پھلاں دے توں ہار سانولا۔ ٹردوں ندائے زندگی دے۔ صبح و شام ہن سر سفر زندگی دے۔ اساں خوف کیتا نی عاصم کݙاہیں، توڑے موت ٹکدی ہے گھر زندگی دے۔ جھم جھم کھل سینے نال لیساں میں، ہار پا تے سوہݨا تیݙے نال ویساں میں۔ جھم جھم کھل سینے نال لیساں میں، ہار پا تے سوہݨا تیݙے نال ویساں میں، ہار پا تے سوہݨا تیݙے نال ویساں میں۔ ݙیکھیں پچھے روپ دا سنگار سانولا، گھدی آویں پھلاں دے توں ہار سانولا۔ نیڑے پیا ویندے میݙا یار سانولا، گھدی آویں پھلاں دے توں ہار سانولا۔ نیڑے پیا۔ توں ہاویں تاں جڳ جڳمڳ ہا، کیا توں بن جڳ بے جڳیاں دا، کہیں زوری کھل دا کیا کھلݨا، کیا رووݨ رو نہ سڳیاں دا۔ ہن پندھ مقسوم دے پندھ وکھرے، راہ کنڈیاں دے شر بھڳیاں دا۔ بس طارق ہن لاہ چاڑھ ݙونگھے، ہتھ چھوڑیں نہ لڑ لڳیاں دا۔ جھم جھم کھل سینے نال لیساں میں، ہار پا تے سوہݨا تیݙے نال ویساں میں۔ جھم جھم کھل سینے نال لیساں میں، ہار پا تے سوہݨا تیݙے نال ویساں میں، ہار پا تے سوہݨا تیݙے نال ویساں میں۔ ݙیکھیں پچھے روپ دا سنگار سانولا، گھدی آویں پھلاں دے توں ہار سانولا۔ نیڑے پیا ویندے میݙا یار سانولا، گھدی آویں پھلاں دے توں ہار سانولا، گھدی آویں پھلاں دے توں ہار سانولا۔ ہا ساوݨ جھوک تے ساوݨ ہا، دل جوئیاں ہن وندلاوے ہن، ہن لڑکے برکے ٻیلے وچ، کانہہ کالی ہئی سر ساوے ہن۔ ݙینہہ رات ہئی توں توں گھنڈیاں دی، قلعے کٹیاں کاݨ کھݙاوے ہن۔ ہن برہوں طارق کڑ کیتے، اے قیامت ہئی مکلاوے ہن۔ نیڑے پیا ویندے میݙا یار جانیاں، نیڑے پیا ویندے میݙا یار جانیاں، کھل آنی کیتی تیݙی مہربانیاں۔ نیڑے پیا ویندے میݙا یار جانیاں، کھل آویں کیتی تیݙی مہربانیاں۔ ݙیکھیں پچھے روپ دا سنگار سانولا، گھدی آویں پھلاں دے توں ہار سانولا۔ نیڑے پیا ویندے میݙا یار سانولا، گھدی آویں پھلاں دے توں ہار سانولا، گھدی آویں پھلاں دے توں ہار سانولا۔ نیڑے پیا ویندے میݙا یار سانولا، گھدی آویں پھلاں دے توں ہار سانولا، گھدی آویں پھلاں دے توں ہار سانولا۔